شریعت من تو اسلام من پیون کر قسم با خدا فارو کیا ازمن وچ اج دو زنان مہنو تو مہنو کت کر رٹت اون تو کوڈ وال امس مردس کوڈ وال وال کھتو سینس پر این مردن دوپس اے امیر المومنین یاس میں درواجی یاز اس میں خانداری کیا تا رواج تن من تو فاروق کیا زن گو شرمن دنس میں کر ماب میں پتا یما چھتا وپر کا خاتو کیا تا رواج تن من چھو فاروق کیا زن دکنس اگر گرواجی اسی گری اسی نا ملاقات کرنا جائل سبرا حق صاحب کی بیا ماحول کر کھا خراب مسلمانوں ان ماحول کر کھا خراب ویلنٹن دے مناور والے ہو مسلمان چاہیے نا شرم دے ہدا کت کو تروتھن رات چاہیے کوڑ یال کت کو تروتھن رات خانداری یار پارکن بازرن تے باغاتن چاہیے نا شرم دے قسم خدا سن روایت من درج نبی کریم سوستم اس ایک دو پنج گرواجن حضرت زینب سکھ ملاقات محو گفتگو اپن درام صاحب صحبہ ان کو رسول کریم السلام روایت من درج گو ہو تھے رسول کریم ان کو نیس آلو دبنے سیوڑ یہ کچھنا گرواجی یہ کچھنا گرواجی صحابن کو رارس صاحب صاحبن کو رارس یا رسول اللہ حتحاس از گے سال تو انجل ذات پر شاہ دپنس خبر سما دبھا گی کے مسجد کرن کا ہائی پار کر من چور چور گھنٹے جوان واج نے تم سانے ہم شہر تو کولے وپر مردن سے پکنک مناور واج نے سانے ماجت دینے اور کت اسلام اس کت شریعت اچھے جواب کر اس حیادار دین اس تو پہ یا الحیاء دے مناو یومی الحیاء پہ یا اس مناو یمسی مسلمان یمسات لخ گناہ نیج بچائے گناہ نیج بچے ہیں تچھے اس گناہ نیج پھروک دیو کلام یوان تم یعنی مسلمان بایا تم سن عوش کتی بچے زنانیش حتا تم سن کان کتی بچے جنانیش یسرات پار کان بازران کھلم کھلم وپر لڑکیان اجنبی لڑکیان تاجنبی لڑکن سید بلکل پیش حرکت اس کرن قسم با خدا فرمو رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم تم سن اتزال پروردگار جہنم اسمان یون اجنبی لڑکی اتلوک یعنی سجدن اس الحالوس ان لوگ آتا کلان جوان تو خدا را رات اتسمن اتورت انوالا حتا کوس لڑکی در فکس در اتتاو انوالا حتا وپر لڑکی اتستاو کر انوالا چکے ہوئی نا کائنات چن رسول کریم سن سیرت یا یل پروردگار ان حکم دیت تاچ نبی مسلمان ان ہم بایت رسول کریم ان ہز بایت پنج دست مبارک سوچ دست مبارک یہ حل پلنو صاحب صحبت لو پنن دست مبارک بایت بے مگر یل مدین چو خاتون آئے مسلمان خاتون آئے بایت کرنے خاطر پنیات کلک نبر کائنات نبی کریم ان یو پنن دست مبارک پات یعنی رسول کریم اندی دشار صلی اللہ علیہ یس رسول کریم کیسے پنن دست مبارک لاج ہے نند کے صحت پھال لبن اس گسن شفا حاصل مگر کائنات رسول کریم اندی تو شریعت درس بو رسول کریم تے نتی چھن اجازت وپر لڑکیان اجنبی خواتینن اطلاق تے کب چھن اجازت دست مبارک نون پاس کیا روایت چو آبدالنون
اتھ منہ تروون پن دست مبارک اد ترو پت آب دلس من خواتینوں سائے بیت کیا روایت دے آئن دور آئن رسول ناظمین سوکم کور دست مبارک سی تھپ اور دتن خواتین وقت یہ سا دل بیت سیکن دتنے رات اجازت و پر لڑکی اتھس تھپ کرنس سیکن دتنے اجازت رات تندن پھکس پیٹ تندن جسمس یا کنتی جسمس ٹچ کرنس غلطن دے مناون والو یا چاہیے سازش